هلي آ بابا هلي آ. ڪهڙو نه ڪهڙو نه سنڀل سنڀل پاڻ کي سنڀال تنهنجو انٽرويو ڪرڻو آ اسان جي اسٽوڊيو ۾ تون مهمان آهين مهمان دوست وي وي هتي هتي سن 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 سن. جي ها ناظرين جيئن توهان کي خبر آهي ته اسان اوهان جي ڪنهن نه ڪنهن سٺي مهمان دوست سان ملاقات ڪرائيندا آهيون اڄ اسان وٽ هڪڙو دوست موجود آهي پڪڙيل دوست اچو ساڻس ڳالهه ٻولهه ڪيون. ادا توهان جو نالو ڇا آهي؟ معنيٰ ٻا ٻا ٻي اهو نالو آهي توهان جو. توهان ڪاٿو آيا آهيو؟ پري کان؟ نه هتان جو توهان اسٽوڊيو جي ڀرسان توهان گذر ڪيو پنهنجو اسان جا ناظرين جيڪي به اوهان کي ڏسن ٿا ته جيڪو آهي سو اوهان هي هيڙا حال هي چال هي ٿيلهيون هي گگهيون هي رسيون هي معنيٰ هتان هن عاشق آهيو ڇا؟ عاشقن جي چڻي معنيٰ عاشق نه آهين تون محبتي ماڻهو. نه صبر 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 محبتي ماڻهو غصو نه ڪندا محبتي ماڻهو غصو جي ها ناظرين ڏسو ته آهي اسان وٽ پڪڙيل دوست آهي تمام گهڻو غصو ڪري رهيو آهي ادا تون جڏهن پڪڙيل آهين ته پوء غصو ڇو ٿو ڪرين؟ اڇا هي راز ڇا آهي ڀلا جيڪو هي تان جيڪي گگهيون ٻڌيون آهن هي تان معنيٰ خشڪيون چڙهيون آهن توکي. اڇا معنيٰ ته سگهڙ هو. اڇا اڇا معنيٰ توهان ائين ننڍي هوندي کان ڪل ڦريل آهي يا توهان جيڪو آهي سو اهو هاڻي کان جيڪو آهي سو توهان جو اسٽائيل مٽجي ويو آهي توهان کي نوڙيون ٻڌيون پيون آهن هي توهان جا والا هي جهالا. جي ها ناظرين جيڪڏهن اوهان کي هن دوست جو انٽرويو پسند اچي ٿو ته اسان سان رابطو ڪندا پر اسان کي توهان لاء انعام اسان سٺو مقرر ڪري رکيو آهي توهان لاء جيڪو آهي سو هڪڙو سٺو رسيور موجود آهي اسان وٽ. معنيٰ توهان راڳي آهيو. ها توهان سر ۾ ڳائي رهيا آهيو ماشاء الله پر اسان کي سائين توهان جو انٽرويو ڪرڻو آهي توهان مهرباني ڪري پنهنجو نالو ذات توهان ڪٿان جا آهيو اصلي؟ ميرپور خاص جا. اڇا اڇا ميرپور خاص جا هتان توهان جڏهن ٽپيا پيا وڃو ته جيڪو اسان توهان کي جڏهن پڪتو پوء توهان اچو ڇو نه پيا؟ جي معنيٰ ته عربستان آيا آهيو. جي ناظرين جي ڏسو ٿا نه هي چريا کريا هي گونگو جيڪو ماڻهو چون ٿا مهانگ به زمانو هي مهانگ به زمانو ڪونهي ڪو چرين کرين کي موبائل آ اسان ڪونه ٿا سمجهون ڪائي به لفظ جيڪو اهو راز ڇا آهي؟ ادا شايد مان قرضي آهيان ڏاڍو مان هي قرض جيڪو وٺي مون کي ڀؤ ٿيو ته تان جو الائي مون کي ورتو مان چيو الائي هن جو به قرضي نه آهيان انهي ڪري مان لٽايان ٿو ٻيو مان چريو ٻريو ڪونهيان ڪو سمجهيا سائين. تان معنيٰ تان چريا نه آهيو تان قرض جو ڀؤ ڪئون. مان چيو سائين وڏو قرض آ تمام گهڻو قرض آ پوء مان انهي ڪري بس مڙئي ائين گهمندو ڦرندو آهيان ماڻهن ماري ڇڏيو مان چيو تو جهڙي مون وٽ هڪڙو به آيو قرضي مان چيو الائي اهو ئي ناهي. اڇا جي ناظرين جو اوهان ڏٺو ته هي سٺو هي چريو نه هو پر هن جي عقلمندي هي ڏاهو هو سياڻو هو جنهن پنهنجو پاڻ کي قرض کان ڇپائڻ خاطر پاڻ کي چريو قرار ڏئي اسان کي انٽرويو ڏنو پر جي اچو ته ساڻس جيڪو اسان ڳا. هي به جيڪي ڪال آئي هي به منهنجي قرضي هڪڙي جي هئي. اڇا. ها بس انشاء الله ٻيهر نه ڪندو. هي مائيڪ ته مون کان نه کسن هي مائيڪ نه کسن باقي توهان کي سائين سٺو انعام طور هي توهان لاء ويهاڻو آندو آهي توهان ويهاڻو قبول ڪيو. هي ڏي مان هي ٽيڪ ڏيندم هن کي ڏاڍي. هاڻي مان هلان. ٺيڪ آ ٺيڪ آ پر منهنجو قرض ڪونهي ڪو منهنجو قرض ڪونهي ڪو تو خيال ڪر.